boli jak moją serce uletają rybkami glatają swobodnie. السلام عليكم، مرحبا بكم في فيديو جديد من سيري ديال الماركتينغ بالنسبه للدراري بريمير اني جيستيون. معكم اسماعيل القباج. اليوم ان شاء الله غادي نشوفوا الشابيتر الثاني في هذا الفيديو اللي هو المارشي. من بعد ما شفنا الشابيتر الاول اللي درنا فيه الماركتينغ، شفنا ديفينيسيون لي بوت ديالو ليستور ديالو. اليوم غنشوفوا النوسيون دو مارشي. دونك بالنسبه للكور غادي نقسموا 4 لي بارتي. نشوفوا فيه définition du marché, les différentes approches de la notion de marché, les relations entre les marchés واخر حاجه l'environnement de marché. نبداو بالديفينيسيون دو مارشي. لو مارشي est un lieu de rencontre entre l'offre et la demande. بكل بساطه فوق ما نشوف اوفر اي دوموند يعني ان مارشي كاين. فوق ما نشوف ان اوفر اي ان دوموند يعني كاين ان مارشي تماك. Donc le marché est un lieu de rencontre ou un lien, un lieu de rencontre entre l'offre et la demande. بالنسبة للمارشي اللي قلنا كاين مارشي، قلنا بالنسبة للمارشي هو l'offre et la demande. فين تتلقى l'offre et la demande مزيان. دونك نقدروا نلقاو ان مارشي اللي هو بي تو بي، كما نقدروا نلقاو ان مارشي اللي هو بي تو سي. شنو معنات بي تو بي؟ B2B, le terme anglais complet est business to business. L'abréviation de B2B désigne l'ensemble des activités commerciales nouées entre deux entreprises. يعني ما بين entreprise ou entre شركة وشركة. شركة تدير la demande وشركة اللي تعطيها l'offre. Donc offre demande ما بين شركة شركة تسموها B2B. Par contre B2C, le terme complet anglais, le business to consumer, l'abréviation B2B désigne l'ensemble des relations qui unissent les entreprises et les consommateurs finaux. يعني ما تنبقاش انا بي تو بي بيزنس تو بيزنس شركه مع شركه، لا تولي هنا شركه مع لو كونسوماتور فينال. دونك الكونسوماتور فينال تيدير واحد لا دوموند ولا تي دوموند و لونتربريز تدير لوفر correspond la demande يعني بي تو سي. دابا بالنسبه للمارشي قلنا فوق ما اسمها مارشي نشوف لا دوموند او لوفر. يعني هنا لقيت بي تو بي دوموند من انتربريز واللوفر من انتربريز. هنا بي تو بي لقيت لا دوموند من عند الكونسوماتور فينال اللي تنسميوه عشان لو غران بوبليك، ولقيت لا بلوتو لا دوموند من عند الكونسوماتور فينال ou l'offre de l'entreprise اللي هي business. من بعد ما شفنا ديفينيسيون دابا نشوفوا les différentes approches de la notion de marché. عندي un marché تسمى un marché non concentré. كاين عاوتاني un marché اللي هو concentré وكاين marché très concentré. Donc voilà les différentes approches de la notion de marché. Marché non concentré, marché concentré ou un marché très concentré. نبداو بالنسبه للمارشي نون كونسونطري. دونك كما قلت لكم اون فوا نسمع مارشي دونك كاين اوفر بلوتو دوموند اي اوفر. دونك دوموند اوفر ولا اوفر دوموند. فوق ما نسمع مارشي نعرف بان كاين دوموند وواحد لوفر. يعني دابا بالنسبه للمارشي نون كونسونطري لا دوموند كي دايره ولوفر كي دايره. غنشوفوا بلا دوموند نبداو. il existe très nombreux acheteurs. donc la demande في المارشي non concentré تتكون la demande طالعة. donc il existe très nombreux acheteurs يعني la concurrence. نجيو دابا نشوفو côté offre. il existe très nombreuses entreprises proposent le même produit يعني la concurrence نفس الشيء. donc l'offre تهي فيها au terme ولا في الكوتي ديال l'offre كاين لا كونكورونس ما بين لي زونتربريز ولا دوموند كاين بزاف ديال الناس اللي باغيين يشريو اللي هي لا كونكورونس. بالنسبه للنوسيون الثانيه ديال المارشي اللي هو المارشي كونسونطري ديما تنغيزونيو ب دوموند اوفر. دونك نشوفوا كيفاش دايره لا دوموند بالنسبه للمارشي كونسونطري ونشوفوا لوفر. لا دوموند il existe seulement quelques acheteurs يعني قلال لا دوموند قليله تنقولوا لهم il gobson.
بالنسبة l'offre qui répond à la demande, il existe, moi les entreprises, il existe quelques entreprises qui proposent le même produit. Et il y a oligopole. Il y a oligopole, et il y a une personne, qui la demande. Si tu la demande, il est B2C, le consommateur final, on est oligopole. Les entreprises. Donc, باش نسمع un marché concentré, يعني نعرف la demande ديالي. Il existe quelques acheteurs, يعني oligopole. وباش نسمع marché concentré من côté offre, يعني oligopole. ما كاينين غير قليل ديال الشركات اللي تيديروا الميم برودوي. بالنسبه للنوسيون الاخرى اللي هي المارشي تري كونسونطري كما تشوف ريزونمون بدوموند اوفر. عندي بالنسبه للا دوموند il n'existe qu'un seul acheteur. يعني في المارشي ديالي كاين دوموندور واحد اللي هو ان اشتر اللي تنقولوا مونوبسون باش يكون لا دوموند قليل بزاف لدرجه كاين اشتر تنقولوا مونوبسون. وبالنسبه للوفر في المارشي تري كونسونطري il existe qu'une seule entreprise propose un produit يعني qui offre le produit de la demande تنقولوا لا مونوبول. دونك شفنا مارشي concentré, marché très concentré ou marché non concentré. D'abord, on le point, les relations entre les marchés. Un des marchés principaux, un des marchés environnants, un des marchés support ou un des marchés génériques. Nous بداو بالmarché principal. شنو هو le marché principal? Un marché est principal pour une entreprise dès lors qu'il propose un produit. Et une fois une entreprise propose ولا تحط في واحد لو مارشي واحد البرودوي دونك هذاك لو برودوي هذاك المارشي اللي حطات فيه لو برودوي سي ان مارشي برينسيبال. بالنسبه للمارشي انفيرونون l'ensemble de produits de nature différente de produits étudiés mais satisfaisant le même besoin. مثلا اللحت مثلا تدير شركه تدير لا برودكسيون ديال لي برودوي اليمونتير مثلا تحط دي برودوي مثلا لي بواسون ونفس الوقت تدير مثلا تبيع اتاي. دونك لاحت في واحد لو مارشي هذيك لي بواسون مشروبات لاحتهم في واحد المارشي دونك هذاك لو مارشي هو لو مارشي برينسيبال. نفس الوقت باش لاحت مثلا هذوك ديال الاتاي تسمى ان مارشي انفيرون علاش يساتيسفي لو ميم بوزوان واخا ماشي نفس الناتور ديال الاول مارشي برينسيبال ولكن il satisfait le même besoin. شنو هو البوزوان؟ مثلا الواحد تيبغي يشرب مثلا يدوز ولا شي حاجه دونك il satisfait le même besoin واخا ما عندهمش الميم ناتور ديال البرودوي. ندوزو بالنسبه للمارشي سوبور ensemble des produits dont la présence est nécessaire à la consommation du produit étudié. تنعطي واحد المثال اللي بسيط هنايا وواير مثال. دونك مثلا انا في المارشي برينسيبال تنبيع لي كابسول ديال القهوه هذوك لي كابسول اللي باش نعصرهم تيخرجوا لي مثلا قهوه كحله مزيان. دونك المارشي سوبور هو قالوا هو l'ensemble des produits dont la présence est nécessaire à la consommation du produit étudié. donc le produit étudié في المارشي برينسيبال هما هذوك لي كابسول. دونك هذوك لي كابسول باش نشريهم انايا ككونسوماتور ضروري ما خاصني نشري اون ماشين باش نخرج القهوه. دونك هذيك لا ماشين باش تنشريها من بالنسبه للشركه تشريها من واحد المارشي سوبور. يعني الا ما كانش هذا المارشي سوبور ما نقدرش نكونسومي هذا البرودوي اللي كاين في المارشي برينسيبال. هذا هي مثال. بالنسبه للمارشي جينيريك ensemble des produits satisfaisant le même besoin que celui satisfait par le produit étudié. يعني satisfait le même besoin le produit اللي حاطو انا في المارشي برينسيبال. بالنسبه دابا ندوز لاخر بوين اللي هو l'environnement du marché. دونك قبل ما نهضر على l'environnement du marché فوق ما تنسمع environnement يعني تنشوف واش عندي دو environnement دو تيب d'environnement. عندي l'environnement اللي هي ميكرو هي دايره بيا وعندها واحد لانفلونس ديريكت عليا وكاين l'environnement ماكرو يعني اللي هي بلو ايلواني مني بعيد عليه شويه اللي عندها واحد لانفلونس عندها حتى هي انفلونس ولكن انديريكت. دونك بالنسبه للانفيرونمون دو مارشي عندي اول
environnement اللي تنسميه environnement primaire وهي l'environnement micro-environnement. Il est constitué des principaux acteurs en relation avec l'entreprise et son marché. Il y a le marché ديالي. Donc شنو هي الميكرو environnement ولا l'environnement primaire هما les clients, fournisseurs, les banques, l'État. Donc هذه هي l'environnement primaire. بالنسبة l'environnement secondaire واللي تنسميها macro, اسمحوا لي macro environnement, cet environnement est dominé par les six grands pôles. يعني politique, l'environnement politique, économique, juridique, social, technologique et écologique. Donc voilà le micro, les daïres, شنو هو الميكرو environnement هو l'ensemble des facteurs qui ont une influence plutôt directe على المارشي. هنايا qui ont une influence indirecte على المارشي. عندهم واحد الانفلونس ولكن indirect. هاكا نكونو سالينا الشابيتر الثاني ديالنا اللي شفنا فيه المارشي. شفنا ديفينيسيون لي ديفيرونت ابروش المارشي, لي ريلاسيون انتر المارشي و l'environnement دو مارشي. الى عندكم شي سؤال ما تنساوش تخليو لي في الكومونتير. الا كنتي انت اول ما تشوفي لي فيديو ديالي ما تنساش تابونا في لاشين باش ان شاء الله يوصلك الجديد. ان شاء الله موعدنا في فيديو الجاي اللي غنشوف فيه شابيتر 3 لو كومبورتمون داتا دان كونسوماتور. شكرا.